استاد جوس ڀلو اٿي مولا ٿو ڄاڻي تڏهن ته ٽيون پيالو پيان ٿو. جوس ڀلو ٿي. پارسل به ٿو ڪرايان پارسل به گهر وارن جي لاء. آ سائين ڏي منهن. مان هنن کان ڀڄان هي وري منهنجي ڪڍ. جاڏي وڃ ته ائين ٿا ڪڍ اچن. هاڻي ڏسجانء خبر ئي نه پوندي اچي چئيندي سائين جوس ٿا پيئو ڇا؟ ڄڻ مان هتي کيرڻي ٿو کاوان. الله خير ڪري. ڪي به مولا ٿو ڄاڻي اڄ اها ٿو ڪيان جيئن ٻرڙي ٻارن سان ڪئي. اهڙي تعدي ٿيندن جو هتي شڪارپور سڄي ڏسندن. ڇڙو پڄڻ ڏين. پپو سائين السلام عليڪم. وات سارايو موها. ايڏي اسپيڊ ۾ ڇو ٿو پيئين بابا اسان کي ڏسي وابريٽ وٺي ويندي. اسان به سوچيو ته پپو ويٺو آ ته اسان به مڙئي گپ شپ ڪري مڙئي پيالوڙو هڻونس. استاد اسان به نصيب ڀلو ٿي استاد. اهو ته هاڻي اسان جو نصيب سدائين ڀلو هوندو آ. ناراض ٿو ٿئين ڇا ابا؟ امان چوندي آ جيڏي مهل ڪجهه کائين پيئين ني هيڏي هوڏي نه ڏسندو ڪر ۽ پاسيرو ٿي ويندو ڪر ماڻهن جي ٻلي واري نظر ٿي. بابا اسان کي به ته ڏي ٻه پيالا سائين. سائين ڊبل پيالا ڏجو سائين. ڏي مون هڪ اڻهوند ٻيو افعال پڇڙا. پيئو پيئو جهٽ ۾ خبر پيندو. او اهو انڊو به چويس. تان پاڻ کي الله سائين زبان ڏني اٿو ني چئوس. استاد چيو مان ڊبل پيالا وا. جوس ڀلو اٿس. اچي بابا بسم الله. بابا مرغي به ته چويس ني. وڌي اٿئي بابا وڌي اٿئي استاد. بسم الله بسم الله. ڪا مئل ٻلي به اٿو ني ته اها به وجهرايو. لعنتي ري زندگي ۾ پهريون دفعو اسان آياسي ته پپو جيڪو آهي سو جوس پيئي ته اسان به پيئون. اها جيڪو آهي مهمان نوازي ٿو ڪري. پيئو پيئو تان پيئو پيئو مان جيستائين گهر ڏي ڳالهايان. استاد پارسل به ڪرائي هلجو ننڍڙي لاء تان پنهنجي لاء. ابا اهو پارسل به ڪجانء. هلو ٻه ٺاهيوس بابا. چپ ته ڪيو ادا 2 منٽ ڳالهائڻ ته ڏيو. هلو ٻڌ مان جوس پيتو ڏاڍو سٺو اٿسين. هونئن ئي کنگهه زڪام جي لاء چون ٿا جيڪو آهي اهو بهتر آهي پوء ڇا ٿي مرضي وٺي اچانء تنهنجي لاء به پارسل ڪرايان 100 کن جو. ها هل ٺيڪ آ ٺيڪ آ 100 جو پارسل به ڪيون ٿا. حاضر حاضر انڊو به وجهرايانس ٿو. ٻيو ڇا ٻوٽي ٻوٽي به وجهرايانس ٿو. ٻوٽي به وجهرايانس ٿو ني ها ها الائي ڇو ائين ڪندي آن ڪرو ته حاضر. هلو استاد پارسل ڪرڻ ۾ ايڏي دير. پپڻ تنهنجي مهرباني سائين جيڪو آ لک تنهنجا ٿورا ته اسان کي بڙي جوس جي مڙئي مهرباني ڇا جي مهرباني. استاد مان کي لڳي ٿو پپو جي وي سي نڪتي آ. ها سائين لڳي ائين ٿو ڪڏهن ڏٺو ته نه اٿسيس. اها ته جهٽ ۾ توهان کي خبر پوندي ته منهنجي وي سي نڪتي آ يا ڇا ٿيو آ. ڇا چئي آ؟ ڪجهه به نه ڪجهه به نه چيم. ابا انڊو به وجهه ڪچا انڊا به اٿئي ني 3 اهي به ڏي. ها ان ۾ ئي ڏي وجهان ٿو. بوائل ٿيل آهن ني استاد؟ مان هڪڙو منٽ يار. ابا مڙئي اسان جو به پارسل ڪجانء. هلو ٻڌ مان 3 انڊا به ديسي وتا آهيانس ڏاڍا ڀلا ٿي ۽ جيڪو آ پارسل جوس به وتو آهيانس. هڪڙو ٻيو به پيالو ڏي با جوس ڀلو ٿي صفا. ابا مڙئي انڊو وجهجانس. ادا 2 منٽ آهستي ته ڳالهايو مان پنهنجي گهرواريء سان ٿو ڳالهايان. ٻڌ مان جيڪو آ سو هتي بيٺو آهيان پوء ڍٻر روٽي ڪهڙي پئي چئين؟ پتن واري. هل ابا هل جان ڇڏائيندو هل جان ڇڏائيندو هل. اها گولڊ ڍٻل به وٺي اچان؟ ڏسان الائي دڪان کليل آ الائي نه جمعي جو ڏينهن آ خبر نٿي پئي ني. الائي ٿورو ادا هيئن ته ٿي ويو يار ٿورو هٿ ته پري ڪر. استاد استاد ڇڙو پيٽ جي اٿو. هي ڳالهائڻ ۾ لڳو پيو هجي اسان هن جو ڪم لاهي ٿا وڃون. ها بس انڊو وڌو اٿس ڀاء. مرغي هي ٿورو مصالحو به ته ڏي ني هي ڪيچپ به ڏي. ڪيچپ ڪيچپ بابا. ڳالهه ٻڌو مان ڏسان ٿو دڪان کليل آهي هڪڙو ڍٻر روٽي وٺي ٿو اچان. ها جي ڳالهه ائين آ ته. ها واه استاد واه جي تنهنجي شيء هئي بابا آلا وٺ پنهنجا پيالا. استاد شيء هونئن ئي آ مفت جي شيء وڻندي آ ڏاڍي. هلو بس پوء اسان به هلڻ جي ڪيون. بس اٿي ته اسان به هلون. ها ها هلون. ها استاد پئسا ڏيو بابا. اڙي بابا جوس وارو آ مشڪرو آ پهريون ته هو ويٺو هو ني اسان هو هلي ويو پئسا ته توهان کان وٺندم نه هن جا دوست اسان کان ڪيئن وٺندين پئسا؟ هن ٽي پيالا اڳ ۾ پيتا ٽي انڊا ورتائين ۽ ٻه پيالا توهان پيتا وري ٻه پيالا مٿان پيتا اٿو هيئن ڪيو توهان جا ٿيا 580 روپيو مان کي بابا. بابا آرڊر ته هن ڏنو هيو نه. بابا آرڊر هن ڏنو هو ته هلي ويو نه هاڻي مان هن کي ڪاٿي ڳوليندم ويچاري کي توهان پئسا اڙي بابا اسان الله جي آسري هن جي آسري آياسي پري کان ڏٺوسي. هن جي آسري گهران نڪرو ڪيئن ٿا ٻه کيسا خالي بس هلياسي. اسان کي پئسا هجن ها پنهنجو پارسل نه ڪرايون ها اسان. اسان کي جي پئسا هجن ها اسان اڳ ۾ نه پيون ها اچي ويهي. هيئن ڪيو چپل لاهيو مون کي چپل ڏيو. اڙي بابا چپل اها ڪهڙي فضيلت آهي چپل ڇو لاهيون. بابا هيڏي هن کان لاراء ته ڪوڪ پادر هيڏي اچ لاهي ڪوڪ پادر لاهي ادا هيڏي آ ڇوڪرا لاهي هن کان ڪوڪ پادر ٻنهي وٺ ڪوڪ پادر هيٺان ڪري رک هلو اسان پنڌ وڃون خبر پيو نه بس جوس پيئڻ ته سولو آ ٻين جي هن تي وٺ بابا وٺ لاهيو بابا لاهيو هلو چپل لاهيو ادا پئي هن کان چپل لاراء لاهيو بابا مون کي ڏيو چپل. اڙي لاٿو ته اٿي چمپل ڀيڻا ڪجهه ڏٺو اٿي نه ڏٺو اٿي. مان ته پنهنجو ٿو پايان نه منهنجو ڇو لهي. هلو. لاٿو ته اٿس اڃا ڇا. لاٿو ته رکيو اٿئي هلو بابا هاڻي هلو خبر پيو هاڻي هلو. No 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 no. ڊرڙو آهي ڪاڏانهن پئسا ڀرندو. مان کي ڪهڙي خبر ڄٽ ٿي جيڪو آهي ڀيڻا اسان ايڏي ويڌن ڪري هل ڪڏهن ته وري ايندو واري ۾ ڪاڏي ويندو. مان به چوان ڄٽ ماڻهو پارسل ٿو ڪرائي انڊا ٽي ٽي نه ڪاڏانهن هونء ڪڏهن پيندو ئي ناهي. هل هل صحيح آ ڪاڏي ويندو وري ته ايندو ٺيڪ آ. اڄ اها ڪئي آهي نه مولا ٿو ڄاڻي جو ٻرڙي ٻارن سان ڪئي هوندي.